مرواردیں پنت سوج مراگشا واجہ دوستاں وشات کت یک شاہ گفتاری گوشتنا چے بندات کنی وشید کے مردم تہا چے ساہ دربیت از زندگ گوشک نبیت امید آبا انسان مارشت کے بمیریت آ انسان گوشک نبیت وجنود بات یک شاہ سسائے گوشید اگاں تو پریشان گوڑاوتی گوستگی وحدہ زندگی آگاں تو فکر مند گوڑاوتی آیو کے وحد تہا زندگی و آگاں تو دلجم و ایمن گوڑاوتی ہستے وحد تہا زندگی وشال بات یک شاہ سسائے گوشید یک تحلی راستی کہ تی گپ سرا تی بستار قصاصا رند دل گوش دیگ بیت وجنام بات یک زانتکاری چوتران کنت کہ روسیاہیں زند گوازین گاچے دل سیاہیں زند گوازین اقباز بہترین وجنام بات مرواردیں پنت سوج مراگشا واجہو دوستاں وشات کت یک شاہ گفتاری گوشید دیگر ماڑی تہا غلامی کنگا چے بعض بہترین کے مردم وتی بونگی تہا بادشاہی بکنت وشنود بات یک شاہزانتی گوشید سند و مدرک و ڈگری تی وانگ سرا ہرچ کتگیں ذرانی رسیدنت اگنا زانش تو علم ہما ہند کہ تی گفتار و کردارا چے جاہ بیت وجنود بات یک شاہ سسائی گوشید ہما مردم اجبر صوب مند نبیت کہ آئی تہا بے صوبی ترس چا صوب مندی لوٹا چے گیشتر بیت وشال بات یک شاہ فکری گوشید ہرچ مردم وتی زبان پشتا اندیمنت اگاں تو لوٹے آیا بزانے و سرپد بے گڑا یا گوش بدار وجنود بات